السلام علیکم جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، اللہ نا شکر، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ جی جناب نا کیا تعارف ہے پورا؟ میرا نام فضل الرحمان ہے، نیو سٹی میرپور تو ہاں۔ تے اتھے جڑا نا اس ادارے نا اور اے جڑی سکول ہے پچھے اساں نا، اے گراؤنڈ ہے، سلائی سینٹر ہے، اے جیڑی اساں نی کمیٹی اس نا ایک ممبر ہاں میں۔ ویسے شبان ویلفیئر فاؤنڈیشن آزاد کشمیر نا میں ذمہ دار بھی ہاں۔ جی۔ تے میرپور وچ جڑے چار ادارے نے، 27 مکاتب ہن، او بھی انہاں نی کمیٹی نا بھی میں جڑا نا ممبر ہاں۔ جی۔ اے اساں نے استاد ہن، سرپرست ہن، اور اے جڑا مختار نامہ ہے نا، جی۔ او حاجی امین صاحب انہاں مولانا مبشر عظیم صاحب نے نام کیتے ہیں۔ جی۔ اصل ادارہ جڑا ہے نا اے پورا، جی۔ اے انہاں نی سرپرستی وچ ہی چل رہیا ہے، اور قانونی طور بھی انہاں نے نام ہی مختار نامہ عام ہے، جڑا، جی۔ حاجی امین صاحب 30 اگست 2024 وچ انہاں نے نام کیتا سی۔ جی۔ اس وچ مدرسہ تعلیم الاسلام ہے، صفہ ایجوکیشن سکول سسٹم ہے، اور سلائی سینٹر ہے، اور اس طرف نیچے جڑا نا اساں نا فٹ بال نا ایک گراؤنڈ ہے۔ جی۔ اے 10 کنال 3 مرلے زمین ہے، ساری نی ساری مختار نامہ عام جڑا ہے نا انہاں نے نام کیتا گیا۔ ماشاءاللہ۔ تے اے جڑے گزشتہ 3، 4، 5 دن تو پہلے جڑے تھے سننے وچ آیا کہ باہروں جے طالب علم آئی ساں، بچیاں اور بچے، اس نے حوالے نال کیا بانا چاہنے ہو؟ سب تو پہلے تے میں تساں نا، تساں نی پوری ٹیم نا انتہائی شکریہ ادا کرنا چاہنا کہ، جی۔ کچھ دن پہلے تساں تشریف لے کے آئے سو تے مفتی وسیم صاحب نا اتھے ہی تساں انٹرویو لیا سی۔ جی۔ او اساں نے مدرسے نے انچارج ہن۔ جی۔ تے اس نے نال کافی اویئرنیس ہوئی ہے، لوگاں تک پیغام پہنچیا اساں نا کہ اساں قانون نے پابند ہاں۔ ماشاءاللہ۔ اصل مسئلہ یہ ہویا سی کہ حاجی امین صاحب 30 اگست 2024، اے سارا نا سارا ادارہ 11 کنال 3 مرلے، اے مختار نامہ عام مولانا مبشر عظیم صاحب نے نام کیتا سی۔ ماشاءاللہ۔ اور اس بعد اساں الحمدللہ 10 مہینے اس ادارے پر محنت کیتی، تعداد بھی ودھ گئی، ریپیئرنگ نے کم کیتے، اہل علاقہ نال بڑا اچھا تعلق بن گیا۔ اور اے اساں نا پہلا ادارہ نہیں، 32واں ادارہ جڑا اساں چلا رہے ہیں۔ ماشاءاللہ۔ لیکن اے ہے کہ حاجی امین صاحب انوالومنٹ بہت زیادہ کرنے سن اور 10 دفعہ نوٹس بھیجے، اساں بہہ کے سمجھایا انہاں نوں، لیکن اس نے باوجود او ادارے نال بدتمیزی بھی کرنے سن، کردار کشی کرنے سن، فیملیاں اساں نے اندر سن، غلط رستے سے اندر آ کے ویڈیوز بنانے سن، 50 نے قریب انہاں ویڈیو بنائیاں نے اساں نیاں۔ تے اساں باوجود منع کرنے نے، پھر او نہیں منع ہوئے تے قتل نی دھمکیاں شروع کیتیاں، اساں پھر بھی برداشت کیتا انہاں نوں۔ اچھا۔ لیکن اینڈ وچ انہاں کہیا جی میں 250 پنجاب تو لڑکیاں لڑکے بلاساں اتھے اور تساں اتھوں باہر کڈواساں۔ اے انہاں نے دفتر ہی گل ہوئی، اتھے ویڈیو موجود ہوسی، انہاں مینوں دھکے بھی مارے، قتل نی دھمکیاں دتیاں۔ لیکن اس نے باوجود اساں انہاں نال کوئی بدتمیزی نہیں کیتی اور قانون ہتھی نہیں لیا، اساں عدالت وچ گئے ہاں۔ اور اس مدرسے، سکول، پوری زمین نے اوپر، اس ادارے اوپر اساں جڑا نا 5 جون 2025 اساں سٹے لوایا۔ اور حاجی امین نوں 19 جون نوں عدالت بلایا نہیں گیا۔ اس سٹے نے باوجود اس 200 لڑکیاں لڑکے اتھے بلائے، سٹے نے اندر ہی بلائے۔ پھر اساں دو درخواستاں تھانے بھی دتیاں۔ محترم ایس ایچ او عمیر رشید صاحب اساں نال بڑا تعاون کیتا، انتظامیہ بھی، اساں انہاں نا شکریہ ادا کرنے ہاں۔ پھر توہین عدالت کیس اساں اس نے اوپر کیتا کہ اس نوں فی الفور گرفتار کیتا جائے۔ 3 گھنٹے خورشید صاحب جڑے تفتیشی افسر ہن، او اتھا آئے، 8، 10 بندے چا کے لے گئے جڑے پنجابوں آئے سن، انہاں نوں بٹھا کے سمجھایا، تساں بے دخل ہو جو، نکلو اتھوں، تساں رائٹ پر نہیں ہو۔ حاجی امین نوں کہیا، تو ادارے اندر نہیں آ سکنا۔ لیکن اگلے ہی دن، یعنی کہ منگل نوں یہ گل ہوئی سی تے بدھ نوں پھر آ گیا ہے۔ اور اتھے 20، 30 لڑکیاں لڑکے ہور پنجاب تو اندر کیتے۔ تے اس نے باوجود اساں جلے سمجھایا تے اس تو اگلے دن عمیر رشید صاحب نال بہہ کے 3 گھنٹے اساں نی میٹنگ ہوئی، ڈیبیٹ ہوئی اور انہاں وی سختی نال منع کیتا وی تو اج تو بعد ادارے نہیں جانا جد تک عدالت کوئی فیصلہ نہیں کرنی۔ اساں کہیا جی اساں عدالت نے پابند ہاں، قانون نے پابند ہاں، عدالت جڑا فیصلہ کرسی اساں منساں۔ لیکن اگلے دن بدھ نوں پھر آیا اور اس تو بعد ایتھے ہی تساں ویڈیو وائرل ہوئی ہے، سارے کول پہنچی ہے۔ میں تکی سی دروازے کول باہر۔ ہاں، بالکل دروازے پر باہر سی۔ اور اس ٹائم اساں نے عملے نوں، اساں نے بچیاں نے سامنے، اساں نے قراء نوں، علماء نوں، ٹیچر جڑے اساں نے، بچیاں بچے نے اساں نے، انہاں نوں شیطان جیسے القابات دتے اس۔ پھر اساں نے عملے نے بندے کہیا جی تساں اندر تشریف لے آؤ، تساں ویڈیو سنی، بالکل یہی الفاظ ہیں۔ اس کہیا جی میں اگ لا دیساں، تساں نوں وی، تساں نے ادارے نوں اگ لا دیساں۔ لیکن اس نے باوجود اساں قانون نوں ہتھ نہیں لیا، دوبارہ اساں انتظامیہ نوں درخواست کیتی ہے کہ وہ دوبارہ اتھے آون۔ او 200 لڑکیاں لڑکے جڑے آئے سن، انتظامیہ نے، عمیر رشید صاحب اور چکسواری انتظامیہ، اہل علاقہ جڑے غیور کشمیری کلچر اساں نا کہ بچیاں بچے ایک ہاسٹل وچ اتھے نہیں رکھ سکنے ساں، انہاں وی پریشر پایا۔ اتھے مذہبی طبقے وی انہاں نوں آخیا، اہل علاقہ وی آئے۔ اے فٹ بال نی ٹیم ہے، اے وی اساں نے دوست ہن۔ میں خود اور مفتی وسیم انچارج ہے جڑا، او یوتھ فٹ بال کلب وی رہے ہیں، انہاں نے وی ساری گل کیتی، او سارے آخے وی اے نہیں ہو سکنا۔ تے انہاں نوں 200 لڑکیاں لڑکیاں نوں بڑی مشکل نال اساں اتھوں 2 دن پہلے باعزت طریقے نال بھیج چھوڑیا، کچھ وی نہیں کیتا انہاں نے، لیکن آ بلڈنگ خالی کرو۔ جی۔ انہاں بلڈنگ خالی کدوں کیتی؟ راتی ٹائم کیتی، دیہاڑی کیتی سی؟ اے پرسوں راتی انہاں بلڈنگ خالی کیتی۔ تے کوئی چیزاں تساں نی اپنی اتھے کوئی چھوڑی گئے تساں نی سن یا چائی کھڑی نال کوئی ہور؟ جدوں بلڈنگ خالی کیتی، بڑی اچھی، میں انہاں نوں اتھے روپیال نے اندر اساں نے دعوت کیتی انہاں نی، اور انہاں اچھے طریقے نال بھیجیا وی چلو غلطی بھری آئے ہو، قانونی خلاف ورزی کیتی ہے، لیکن اساں اتھے مقامی ریاستی لوگ آں، میں میرپور نا۔ مہمان نوازی کیتی ہے۔ مہمان نوازی کیتی۔ تے بچیاں بچے نوں وی سیکیور طریقے نال، باعزت طریقے نال اساں خود پہرا دے دے کے اتھے عملہ بٹھا بٹھا کے دوواں سائیڈ کہ کوئی حادثہ نہ ہو جائے انہاں بچیاں نال، اساں واپس بھیجیا۔ لیکن انہاں زیادتی کیتی اساں نال۔ اے حاجی امین نی دہشت گردی سمجھو، قانون خلاف ورزی سمجھو، اس سب نے باوجود جانیاں جانیاں انہاں اساں نے اس پوری بلڈنگ، میں ہن سانوں وزٹ کرا سکنا، اور میں دعوت دینا انتظامیہ نوں وی، صحافی طبقے نوں وی، پورے چکسواری نے سارے لوگ، اے کھلیا ادارہ، جس ٹائم مرضی آ جاؤ، اندر آ کے تک لو، وہ سارے انہاں بلب تروڑ چھوڑے۔ اچھا۔ ٹھیک ہے، پکھے تقریباً سارے ہی لاہ کے لے گئے۔ ٹوٹل لگے کتنے تقریباً پکھے؟ تقریباً اتھے 40، 42 پکھے لگے سن، ست اٹھ پکھے تساں جا کے تک سن لگے ہن وی، باقی سارے لاہ کے لے گئے۔ اوہو۔ دروازے ایک دو تروڑ چھوڑے نے، شیشے تروڑ چھوڑے نے، بورڈ سارے ہی تروڑ چھوڑے نے۔ اور اس تو علاوہ 10 کمپیوٹر سن اساں نے، ایک تے نال چا کے لے گئے، باقی نو جڑے کمپیوٹر نوں جا کے تکاساں تساں نوں، انہاں نی ہارڈ ڈسک نوں تروڑ چھوڑیاں یا نال لے کے چلے گئے۔ بڑا دکھ لگا۔ چلو ناظرین، باقی پھر میں گزارش کرنا، اگر دوئی پارٹی وی اپنا موقف سناسی، انہاں نے وی حاضر ہیں انشاءاللہ، کہ ماسے دوئی پارٹی برابر ہاں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ پاک میکی وی حق سچ دکھنے دسنے توفیق فرمائے۔ تے اے قاری صاحب جڑا اپنا انہاں زبانی سنایا، اس تو علاوہ ہور سو گل کوئی سناسو؟ جی، میں تے مطالبہ کرساں جڑا تساں فرما رہے دوئی پارٹی نا، جی۔ کہ اساں نوں انتظامیہ ضرور تھانے اندر بلاوے، دوبارہ عمیر رشید صاحب عدالت نے اندر بلاوے، پریس کانفرنس کٹھے کریے، اسی ادارے اندر اساں نوں انتظامیہ بٹھا دیا ہے، پورا علاقہ کھلی کچہری لا لون، اساں بالکل کلیئر ہاں، قانون نے پابند ہاں۔ اج عدالت اساں نے بارے فیصلہ کرے، اساں چلے جاساں، لیکن عدالت اساں نے حق کی جدوں فیصلہ کیتے ہے نا، پھر اے کسی سیاسی اثر و رسوخ، کسی ادارے نی کال یا بدمعاشی، اے نہیں چلن لگی۔ انشاءاللہ اساں حق نال، قانون نال، اپنی ریاست نال کھڑے۔ ماشاءاللہ، جزاک اللہ جی۔ ناظرین، ہن جڑی کہ اندر وزٹ کرنے ہیں، پکھے تکنے ہیں، جڑا ہور انہاں نے مسئلے مسائل او وی تکنے جڑی کہ، تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ سب معاملے اچھے کری اوڑا، آمین۔ اتفاق نال کری اوڑا۔ تے باقی ماشاءاللہ ناظرین، ادارہ بہت بڑا ہے، اگر سارے اتفاق نال، اچھے نال، طریقے نال، اوورسیز بھیناں بھائیاں نی کوشش نال ادارے چلائی رہے ہاں، تے انہیں چاہینا سی اتفاق نال کم کراں۔ حاجی صاحب کی گزارش یہ کرنا کہ اللہ پاک سب خوش رکھے جنہاں نے بندے کوشش کیتی ہے، تے باقی جدی کے اندر وزٹ کرنے۔ چلو جی استاد جی۔ جی ہاں جی۔ جی استاد جی۔ اے اساں نے ادارے نا گراؤنڈ ہے جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے علاقے نی فٹ بال نی ٹیم ہے ایک، اور راتی 12، 1 بجے تک کھیڈنی ہے، لائٹاں شائٹاں لگیاں۔ ماشاءاللہ۔ اساں خود وی کھیل نوں پسند کرنے آں، سکل نوں پسند کرنے آں، اور علاقے نی دعوت وی دینے آں، بچے تعلیم وی حاصل کرن، کھیڈیا وی کرن، تاکہ انہاں نی فٹنس وی رہے اور او موبائل اور دوسری چیز نے اندر نہ پیا کرن۔ جی ماشاءاللہ۔ چلو استاد جی، اپر جی۔ لیکن او جڑی ٹیم آئی سی پنجابوں، جی جی۔ او جانیا جانیا پورا گند پا گیا ہے، تساں تکو۔ اوہو۔ اے ہلے کچھ اساں صفائی کیتی وی ہے، لیکن اے سارا گند او جانا جانا پا گئے۔ صفائی دا نصف ایمان ہے، او اگر کوئی تعلیمی ادارہ سی تو اس نوں اے کم نہیں سی کرنا چاہیے۔ ہن لگنا انج ہے کہ حاجی امین اندر تے آ نہیں سکنے، عمیر رشید صاحب منع کیتے، عدالت منع کیتے، تو انہاں نے ذریعے اساں اے ادارہ پورا نا پورا خراب کر گئے۔ اور اے تکو اے جڑے نا دروازے، الماریاں وغیرہ کچھ چیزاں، او وی اتھے ہی سٹ گئے ساریاں باہر ہی۔ چلو، اللہ پاک کی کرم کرا کوئی۔ ہن سائیں اندر جلاں۔ جی، اندر چلنے ہیں۔ ترے منزلہ عمارت ہے اساں نی، سلائی سینٹر ہے، سکول ہے۔ ماشاءاللہ۔ اور اس نے اندر جڑا ہے نا، جڑی خرابی ہوئی ہے، صفائی وی تساں تک سکنے ہو، او اندر ایک وی بڑا پکھا سامنے دسنا پیا لگا جڑا سامنے۔ اے وی شکل سامنے سان لتھے۔ یہ ست اٹھ پکھے جڑے نا، او نہیں لتھے۔ ایک یا سامنے سا بندہ تکی نہیں، او لا نہیں سکے، او بار بار آنے سن، 4 دن نا ٹائم دیو سن۔ 4 دن نا ٹائم دینے تے پتہ نہیں پھر کے بچیا ادھر۔ تے جڑا کوئی 2 دن نا ٹائم ہے سی، اس نے وچ انہاں جڑا نا سارا کچھ لا لیا۔ اے تکو سارا گند پیا اتھے۔ اے جانا جانا سارا گند پا گئے۔ واش روم اساں نے۔ اے سامان کسنا، اے سامان کسنا سی؟ اے سارا اس نے اندر ہی سسٹم سی نا، اساں نا سکول تے آلریڈی چل رہا نا۔ جی۔ سلائی سینٹر بھی چل رہا۔ جی۔ تے او سامان جانے جانے اپنا گند ہی پا گئے، کوئی سامان توڑ بھی گئے۔ اے صفائی سی کرانی پیسی، ہن کس ظاہری گل ہے، ہن او تے چلے گئے۔ یہ کیا ہے؟ تے اے ہن اے بھی تے پورا کمرہ اسی طرح ہی گندا کر کے سٹ گئے۔ اے باکس کچھ نہیں سا ادھر اے۔ اے تکو نا، اے باکس پے نے، پکھے لوائے نے اتھے، اے لائٹاں نے سن۔ ہاں، اوپر بھی سارے سن مل جاسن۔ پوری بلڈنگ وچ اے لائٹاں شائٹاں، پکھے شکھے لوائے۔ تے اس تو بعد اے جڑا نا، اے استاد جی، کس لوائی سے پہلے اے جیہڑے ڈبے، اے کس اے تے اساں پہلے جیہڑا نی، اے مل کے جیہڑا نا اے پوری بلڈنگ تیار کیتی ہے نا، اتھے نے لوکاں جیہڑا تعاون کیتا ہے۔ ماشاءاللہ۔ او سارا کچھ جیہڑا نا انہاں ہن آ کے جی، اچھا، جتھا پکھے، اے تے چلو دو کمرے لگے، ہور کتھوں لیتے پکھے سارے؟ باقی تقریباً کوئی 28 کمرے ہیں، تساں ہال چیک کرو، اکثراں وچ آئی کوئی نہیں۔ تے اتھا لگے سن اندر؟ اے برانڈے وچ؟ تکو نا، برانڈے سارے کڈ لینے۔ اس کمرے وچ ہے من۔ اس کمرے، لیکن اس کمرے وچ ایسا اتھے بھی ہوسن، لیکن اے تھلے تک سامان تساں۔ اے کس طرح سیٹ کر کے سارا۔ لیکن ہن اوپر تساں آسو تے سارے بلب شلب دوسری منزل تروڑے ہوسن۔ اچھا، کمپیوٹر تک آنے۔ اے سامنے کمپیوٹر لیب ہے سن۔ جی۔ تے اس کمپیوٹر لیب وچ پورے 10 کمپیوٹر سن۔ ٹھیک ہے، ایک ہے ہی کوئی نہیں۔ اے چیک کرو، اتھے تساں تکا سکو۔ اے سارے اس طرح انہاں کھولے۔ اس تو بعد انہاں جیہڑا نیٹ وچوں جیہڑا کوئی پرزے شرزے قیمتی ایسا، او کڈ لینے۔ اس طرح ہارڈ ڈسکاں پورے ادارے اندر تروڑ کے سٹ چھوڑیاں۔ اے ڈسکاں اسی قیمتی ہونیاں یہ چیزاں۔ اب چیز یہ ہے کہ اکثر تے لے گئے نال۔ ترے چار جیہڑیاں نا، او اسے کول نہیں تھے۔ اسے کول۔ او بھی اساں نے کام نہیں رہیاں ہن۔ اس نے اے ہوسی، یس۔ تے اس نے ہن اس نے تک لو تساں۔ اس نے بھی کوڑی۔ اس نے بھی پی ہے۔ اس نے جو ہے۔ ٹھیک ہے، لیکن کھولیا اس نو، اے بھی غلط، ایک غیر قانونی کام ہے، غیر اخلاقی حرکت ہے یہ۔ ادھر کیڑا؟ اس نے اے نہیں، نہیں، اے تو کوئی اس نے بھی کوئی نہیں ہے۔ اس اگلی نے بھی کوئی نہیں ہے۔ تے ایک پورا اے جیہڑا نا، سارا لے گئے نے سن، کمپیوٹر بھی، مانیٹر بھی، تے بڑی زیادتی ہوئی جی استاد جی، تساں نال سچی گل بولو۔ اسی قیمت انہاں چیزاں ہونی نہیں کڈی کھڑی۔ اچھا، اس نے بھی کوڑی دو، ترے، چار، پنج، چھ، چھیاں وچ پچھاں کوڑی۔ چھیاں وچ کوئی نہیں، ایک پیا اتھے، ایک تے پیا۔ دو تروڑے نے، او میں دکانوں اے، ایک آدھا اس نے بھی پیا استاد جی۔ ہاں، اسی نے۔ اچھا، ہن استاد جی پڑھ چلو۔ جی، اوپر چلنے دوسری منزل۔ اے ہن دوسری منزل تساں لے جانے آں۔ جی۔ اوپر اصل جیہڑی ہے نا، تھلے تے اساں موجود ساں، کوئی نہ کوئی تک رہے ساں۔ جی۔ ہن سانوں اوپر نظر آسی کہ اوپر انہاں کوئی پکھا نہیں چھوڑیا، گند پا کے سارے بلب تروڑ گئے۔ اے مثلاً اس کمرے وچ تساں آ جاؤ پہلے۔ ٹھیک ہے، اتھے ایک پکھا لگے اور دوسرا لگ گیا۔ اگے چلو، اے بورڈ تک لو، یہ سارے بورڈ تروڑ چھوڑے نے۔ یہ تھوڑیاں لگیاں، تھوڑیاں کہہ رہے۔ ہاں، تو پتہ نہیں کس کس چیز نال مارے، لیکن یہ تروڑ چھوڑے نے سارے۔ اے اوپر تک۔ یہ غلط گل ہے استاد جی۔ اچھا، یہ دوسرا کمرہ ہے، ادھر دو پکھے لا دے۔ اے دو بلب تروڑ چھوڑے نے۔ جی۔ جی ہاں۔ اے زیادتی ہے جی، تکو ساڑے اوورسیز بھیناں بھائیاں نے تعاون نال بنتا سارا کچھ سسٹم۔ اے وی ٹوٹی گیا۔ اے جنگلہ ٹوٹی گیا۔ اے جنگلہ۔ بس اپنے کول جتنا ہونا سی، انہاں نوں اپنی ہے، جیڑی کوئی انہاں نال غیر قانونی، غیر اخلاقی حرکت کرنی سی۔ اے ہن تکو اتھے وی پکے دوئے کوئی۔ اتھے کوئی۔ اے اس نی سیلنگ وی ہے، جو وی ہونا سی انہاں کول۔ ادھر وی بورڈ شورڈ تروڑ چھوڑے نے۔ یہ غلط گل ہے جی۔ اچھا، اس کمرے وچ جیڑا نا، وہ بلب وی تروڑے نے۔ تے اس تو بعد یہ پکھا ایک لگے دے باہر۔ جی ہاں۔ ادھر ہی کوئی پکھے ٹوٹے سو۔ اتھے بھی دو، اتھے بھی دو پکھے لا چھوڑے۔ ہاں، یہ دو پکھے لے تھے، کس طرح؟ یہ گئے۔ یہ ہور۔ یعنی نقصان اتنا کیتا ہے کہ خود بھی استعمال نہیں کیا، توڑ کے سٹ گیا۔ اللہ کی داد ہے۔ یہ بھی تروڑی گئے، یہ بھی۔ بلب اکثر نہ ہی ہے۔ جی۔ جی استاد جی، ہن کچھ جلاں۔ اے ہن دسو نے، پوری گلی ہے نا، حال ہے، اس وچ ایک پکھا بھی نہیں۔ یہ تقریباً 40 کے قریب پکھے سن تے چھ ست چھوڑے نے، باقی سارے پکھے نال۔ ایسا ویلے بھی چار اس نہیں آیا۔ یہ غلط گل ہے جی استاد جی۔ یہ بالکل، یہ پکھے لائٹاں بھی توڑ نہیں ہے، تو یہ اسی طرح چونکہ تھلے سٹے، اساں اس نہیں پھیریا۔ انجے ہی پیا ہے، جس بھی آنا آ کے تک لگا ہے۔ اچھا، دو ترے دن رہندے ہو، تھانے جے کے ایس ایچ او صاحب انہوں موقع تکاں۔ موقع بالکل، اساں اج کی درخواست ہے، اساں آ موقع تکو۔ یہ غلط گل ہے، سارے اوورسیز بھیناں بھائیاں۔ کچھ بھی نہیں چھوڑیا۔ جی۔ پکھے، لائٹاں شائٹاں سب کچھ تروڑ چھوڑے۔ جو لانا سی لایا۔ جی، اگے جلنا یا کلوز کر سکتے؟ سارے کمرے اسی طرح ہی، اس طرح وزٹ کرسو، تکسو۔ بڑا دکھ لگا۔ کمرے چ آ جاؤ، اسی طرح ہی۔ یہ تھلے گند شند پائے، اوپر پکھے لا چھوڑے۔ اتھا بلب وہ ٹوٹا، اتھا بلب ٹھیک ہے۔ استاد جی، اس کمرے بلب کو ٹوٹے، ترے لگے ہیں۔ جی۔ جی، کوئی بھی لگا تے وہ کہتا تھا لگا نہ ہوا ہے۔ اے ٹھیک ہے تقریباً۔ یہ دو پکھے لا گئے نا اس کمرے۔ پکھے لے کے دو، جی۔ اتھا ہی بلب ٹوٹے ہیں۔ اے بلب ٹوٹے استاد جی، اے بلب نے۔ اللہ ہی پاک دے آیا جیڑے بندے پاسا دعا ہے۔ جس طرح یوں جناب۔ ہاں، پکھے تھوڑی تھے، اس دی وجہ ہے۔ اچھا، ایسی سپورٹ کیتی ہے۔ چیزاں اساں نا فرنیچر، ہر چیز خراب ہو گئی۔ سارا تھلے پانی پانی، پتہ نہیں کی کر کے گئے، پوری سیم آنا شروع ہو گئی۔ اچھا، اس کمرے وچ ٹھیک ہے، دو پکھے لگے، بلب شلب سارے لگے۔ جی ہاں۔ یہ اسی طرح۔ یہ ٹھیک ہے۔ اس نا بورڈ بھی ٹھیک ہے۔ جی، اس حساب سے۔ ہن تیسری منزل اگر تکنی ہو تو اتھے بھی یہ حساب ہے۔ اصل یہی حساب ہے، لیکن چھت پر تساں تکسو نا۔ جی۔ تے دروازہ تروڑیا اسی، باہر بسترے، او پورے چھتے پر اگے پیچھے سٹے نے۔ اجے پے سو۔ پے نے، سارا کچھ پے اساں۔ او بھی دسی استاد جی، پتہ کہ او ہر شے اتھے ہی اسی طرح ہی پئی ہے۔ پتہ کہ سارے جڑے ناظرین ہو سو، او چیز بھین بھائی جنہاں بندیاں اے تے کوئی بلب ٹوٹے ہیں۔ اتھے اپر لگے ہیں۔ اے ہن تک اے لا رہے ہیں سارے۔ اچھا، یہ پکھے لیتے۔ ایسا میں دسنا ہے، سارا کم ہوئے نا، بلب نے پے نے اور اتھوں اس پوری بلڈنگ، اے جڑا ہال ہے نا، اس پورے ہال وچ سارے پکھے لا چھوڑے نے، ایک پکھا بھی نہیں بچیا۔ اے تک کسے نال دی صورت حال ہے، اتھے نہیں۔ اے سارے بلباں نے جی ڈھکن شکن ہن سارے پے تھے ناظرین۔ اے دیکھو۔ باقی ناظرین، یہ بھی دسنے ہیں۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔ اگر کوئی ویڈیو دسنے یا بولنے کوئی غلطی، معذرت کرنے ہاں۔ تے باقی اگر دوئی پارٹی اپنا موقف دسی، انشاءاللہ میں انہاں نال بھی حاضر ہاں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ پاک میکی بھی حق سچ لکھنے دسنے توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ جی استاد جی بند کری اوڑو ویڈیو نا۔ اپر چھت جلو۔ یہ کس طرح سٹیا یہ؟ یہ ہن سارا کوئی اتھا کوئی سٹ کے گئے، گند پا۔ اے استاد جی، مشا کوکا کولے نی بوتل نہیں؟ پتہ نہیں کیڑی شے ہے، کوئی ہے، لیکن ساری دیواراں بھر کے سٹیا ہے اوپر، ادھر بھی۔ بوتل نہیں لگائی ہے، کوک نی۔ کوک نی بوتل ہے، استغفر۔ یہ سارا، یہ پوری دیوار بھر کے، تھلے بھی سارا گند ہے، کچ بھی پے نے۔ صحیح گل۔ یہ تے میں تکیا کول ہے، چلو صحیح، مہربانی۔ یہ استاد جی پڑھ دینا، ادھر بھی صورت حال ہی ہوسی۔ یہ تھوڑی ویسے ہی خراب سی، باقی اوپر جڑا ہے نا، وہ اگلی بلڈنگ سامنے حال بھی اس طرح ہی ہے۔ اوپر والی جڑا ہے نا، یہ چھت ہے سامنے۔ یہ جس ٹائم سر آئے نا ادھر، جی۔ اساں یہ منجیاں چیزاں انہاں ادھر کرنیاں شروع کر لیاں، اساں سامنے رہن لگے سی۔ اسی بسترے بھی کیتے تے، لیکن جانے جانے تے کوئی اجے اے بسترے کتھے پے استاد جی؟ اے ہن بسترے اساں نے پے سارے۔ استاد جی، اتھوں جلدی گل مکانی کی کہ دھپ لینی ہے، فون ماڑا بند ہوسی، پلیز، ٹھیک ہے؟ ٹھیک۔ اے ہن سارے بسترے سرے ایک سائیڈ نہ اے کچھ نہیں ہے۔ اے اساں نے بسترے، انہاں ادھر منجیاں شنجیاں سارا قبضہ کر لیا۔ تے جلے نکلے تے سارا کوئی سٹ گئے، کوئی نال لے گئے، کوئی تروڑ چھوڑے نے۔ جی۔ اے تے کوئی کرسیاں بھی بعض جگہ تروڑیاں۔ او دروازہ سامنے، اے تروڑ کے گئے دروازہ۔ کیا دروازہ؟ اے سامنے نے۔ اچھا، اے دروازہ۔ یس، اے تروٹے۔ استاد جی کلوز کرو تو بہت لگنی ہے، پلیز، کہ ہن کوئی جیسی فون بند ہو جاسی۔ بس، اے تساں تقریباً وزٹ کرا چھوڑیا، تساں ٹیم نا شکریہ۔ اساں انتظامیہ کول اور ایسے مقامی رہاسی چکسواری جڑے دوست احباب ہن، انہاں درخواست کرساں تے حاجی امین پھر بھی آنا ہے روزانہ ہی یا کسے نے بھیجنا ہے، قتل نی دھمکیاں، معاملات، یہ وہ، بندے تے تو چلے گئے، تے لہذا اساں قانون نے پابند ہاں، اس نوں اس نا پابند بنایا جائے۔ بڑی مہربانی جناب، اللہ تسی خوش رکھے۔ ہن میں فون بند کری اوڑاں جناب۔ جی ٹھیک ہے، بہت شکریہ، جزاک اللہ۔